چھٹیاں ہن؟ او، طلاق ݙتی ودے، طلاق۔ کیا کیتی؟ ہک منٹ، کیا کیتی؟ طلاق ݙتی ودے 2.5 مہینے واسطے۔ کیکوں؟ سکول کوں یار۔ سکول کیا کیتی ودے وے؟ طلاق ݙتی ودے، طلاق۔ تساں؟ اللہ دا شکر ہے۔ ݙیکھو، اے میرے گھر ہک تاں سوہݨا کائنی، ولا ڈھاک تے پڑھدے۔ کیا؟ ڈھاک تے پڑھدے؟ ماں دے ڈھاک تے پڑھدے۔ ہک تاں سوہݨا کائنی میرے گھر، ولا ڈھاک تے پڑھدے۔ توں یا جی السلام علیکم، welcome to back another vlog۔ آج کی ویڈیو کرتے ہیں سٹارٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ والی ویڈیو تہاکوں مزہ آوݨ والا۔ سب توں پہلے ساݙے چینل سبسکرائب کر گھنو، بیل آئیکن دا بٹن دبا گھنو تے ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کر گھنو۔ اڄ میرے نال میرے چھوٹے چھوٹے کزن آئے ہوئے ہن۔ کیا حال ہے نوئی؟ اوئے، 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 اوئے۔ اوئے۔ دوستو، کمنٹ سے ݙسیسو، تساں کتنے پہلے، مطلب کہ کتنے لکھ روپے والے جانور دی قربانی کریندے پئے وے؟ کمنٹ سے ضرور ݙسیسو کہ 2، 4، 5 لکھ روپے والی یا 1 لکھ والی۔ دیہات دا اصول ہے کہ دیہاتاں تے ہر بندے دے گھر اپݨے جانور ہوندن، او پلیندن، او انہاں نال قربانی کریندن۔ تے شہر والے خرید کیتی، اڳوں ول قربانی انہاں کوں سارا کجھ۔ تے اللہ پاک ساریاں دی قربانی قبول کرے۔ کمنٹ سے ضرور ݙسیسو۔ اڄ کل جیڑھے گرمی دے حالات ہن، جانور، انسان، درخت، ہر شے دا حال خراب ہے۔ اللہ پاک موسم ٹھنڈا کر ݙیوے نا، تے ول کجھ ونڄ کے کوئی بارش وغیرہ آ ونڄے، ماحول ٹھنڈا تھیسی۔ تے فل شدید گرمی، اڄ کوئی ٹھنڈی ہوا گھلی کھڑی تھوڑی تھوڑی۔ اے تاں صبح کولوں گھن کے ایں ٹائم تک پہلے فل شدید گرمی رہ ڳئی ہے، بندہ ٻاہر بائیک تے نہیں نکل سڳدا۔ تے اساں تہاکوں پتہ ہے کہ ویڈیو بݨاوݨا کتنا مشکل ہے، ٻاہر نکلدے ہیں ویڈیو بݨاوݨ دے واسطے تاں گرمی ہوندی ہے، موبائل ویڈیو بݨاوݨے چھوڑ ویندے، اتنی شدید گرمی ہوندی ہے۔ بائیک دے ویسے ول تہاکوں پتہ ہے بھرا تیرے دا ہک ہتھ کم نہیں کریندا۔ او تھوڑا جیہا تہاکوں پتہ ہے بائیک دے ڈھٹھا ہمی تے والا جے سیٹ نہیں تھیندا، سویرے شہر ویسوں چوک منڈے، اتھے ڈاکٹر کوں چیک کرویسوں، سویرے the number ہے۔ انشاءاللہ ول باقاعدہ ساݙے ویڈیو آندے رہسن۔ میری ٹیم، جے کہ پہلے ہک ولاگ وچ آکھیا میری ٹیم آویسی۔ ساݙے نال ٹائم نہیں بݨدا، ایں نہیں بݨدا کہ ہر بندے دا ہوندے اپݨا کم۔ تے جیڑھے موسم ٹھنڈا تھیندے، چاہے مطلب کہ عصر توں بعد موسم ٹھنڈا تھیوݨ پئے ویندے، تے اݙو ہر بندے دا اپݨا کم شروع تھی ویندے دیہات وچ۔ اڄ کل ویسے چھٹیاں ہن۔ ویڈیو بݨیندا ٻیٹھا ہم، ایݙو نکے نکے ٻال وی آ ڳئن۔ تساں کیݙو ولے آندے وے ہوئے؟ ہاں۔ کیݙو؟ اچھا، مسیتوں ولے آندے۔ قرآن وی جی پڑھݨ ڳئے وے؟ صبح ٹائم ویندے ہوندے وے؟ جی ہاں۔ اچھا، تیکوں کئیں مارے؟ استاد مارے؟ ہیں؟ کوئی نہ۔ کوئی نہ؟ اچھا، اللہ کریسی نہ مریسی۔ پڑھے کرو نا۔ ٹھیک ہے دوستو، ویڈیو بݨیندا ودا ہمی۔ سارے مدرسے وچ پڑھ کے تے واپس ہٹے ویندن۔ ہاں جی، اوئے، ویڈیو ݙیہدے ہوندے وے؟ اللہ دا شکر ہے۔ ہیں؟ اللہ دا شکر۔ ویڈیو کیویں لڳدیاں ہن؟ بہت چنڳیاں لڳدیاں۔ بہت چنڳیاں لڳدیاں ہن۔ جی۔ ولاگ سارے ݙیہدے کھڑے وے؟ جی، جی۔ اچھا، تساں؟ جی۔ اچھا، آہدن ولاگ سارے ݙیہدے ہیں۔ تے تساں وی ساݙے نال نال رہو۔ اے میرے ویوراں کیا آکھسو؟ ہیں؟ کیا ویوراں کیا آکھسو؟ ہیں؟ ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ اچھا، ٻیا؟ لائک ہوندے؟ ہاں، لائک۔ ہاں، لائک کرو۔ ٻیا؟ نال کیا ہوندی ہے؟ گھنٹی۔ ہاں، گھنٹی، گھنٹی تے ہتھ لا کے چھوڑا۔ تے ٻیا؟ ہاں، ولاگ پورا ݙٹھا کرو۔ ٻیا؟ بس کوئی۔ اے ݙبے کیا کیتی ودے؟ ݙبے یار، گھڑی کیتی ودے۔ کیݙو آئی ہے؟ گھڑی یار، دبئی چ آئی ہے۔ اچھا، گھڑی دبئی۔ ݙکھا ول ویوراں کوں۔ یار، ویوراں کوں ݙکھاوݨی جو پوندی ہے۔ پکڑا۔ کئیں ݙتی ہے؟ لقمان۔ استاد عثمان۔ اچھا جی، اوہو، اوہو۔ کھول کے ویوراں کوں ݙکھا۔ ہاں جی، ہاں جی، بس ٹھیک ہے۔ ݙبے پا چا۔ دوستو، علی دا گفٹ ہے دبئی چوں۔ دبئی چوں آئے تاں؟ آئی ݙے جلدی، بھڄو، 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 بھڄو۔ بھڄو، شام تھی ڳئی، بھڄو یار۔ ہائے، کمنٹ سے ݙسیسو اڄ دی ویڈیو تہاکوں کیویں لڳدی پئی ہے۔ سکولوں چھٹیاں ہن؟ او، طلاق ݙتی ودے، طلاق۔ کیا کیتی ودے؟ ہک منٹ، کیا کیتی؟ طلاق ݙتی ودے 2.5 مہینے واسطے۔ کیکوں؟ سکول کوں یار۔ سکول کیا کیتی ودے وے؟ طلاق ݙتی ودے، طلاق۔ تساں؟ اللہ دا شکر ہے۔ اللہ دا شکر ہے۔ اللہ دا شکر ہے۔ ہک آہدے سکول والے کوں طلاق ݙتی ودے ہیں، ٻیا آہدے اللہ دا شکر ہے۔ اے سکول کولوں جان چھڑوا کے مزے لائی ودن، اپݨا کھیݙدن، اپݨا بھڄدے ودن۔ اوئے، بس پڑھ کے جہاز بݨسو، کوئی وݙے افسر بݨسو۔ دیے۔ میں گھر دے کم کروں۔ ویور آہدن پڑھ کے اسے بݨسوں جہاز۔ بغیر پائلٹ بݨا دے۔ ہیں؟ توں پائلٹ بݨا دے۔ ایاز بݨسی پائلٹ، اے سارے بݨسن جہاز۔ یار، ݙیکھو، اے میرے کر ہک تاں سوہݨا کائنی ولا ڈھاک تے پڄدے۔ کیا؟ ڈھاک تے پڄدے؟ ہک تاں سوہݨا کائنی میرے کر ولا ڈھاک تے پڄدے۔ چٻلاں مرینن۔ مدرسے پڑھ کے آندے وے جے چٻلاں نہیں مریندے تاں سکول طلاق گھدی وے۔ چلو، اے سکول تساں گھدی وے طلاق یا سکول والے گھدی ودن؟ اساں گھدی ودے۔ اچھا، تساں گھدی ودے وے؟ 2.5 مہینے دی طلاق ہے، اڄ 11ویں چھٹی ہے۔ اچھا، اے ہݨ عدت تے ودے وے؟ ہاں۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ لاہور ویندے پئے تاں۔ کݙے ویندے پئے وے؟ ہیں؟ بڑے وینے۔ ساݙا بھرا کیونکہ یوٹیوبر ہے نا، تو بھرا تہاݙے دے جیڑھے مہمان آندن، انہاں کوں ٻلہاوݨ دے واسطے تنگی تھیندی ہے۔ تے ایں ڳالھوں اساں پہلے اپݨا دیرہ بݨویندے پئے ہیں، تے بعد وچ ولا اپݨے مہماناں کوں ویلکم کریسوں۔ تے ایݙو اے سی وی چلا پیا، او وی 26 تے۔ میں کہ اپݨی ویڈیو دا اینڈ کر گھنوں، تے ویوراں کوں ݙس گھنوں کہ بھائی جان، اڄ دی ویڈیو چس آئی ہے نا، انشاءاللہ اڳلے ولاگ وچ چس آندی رہسی۔ ایں عدیل ٹی وی ولاگ ون دا ہمیشہ ایسے بݨے رہوے۔ یاد کیتی رکھے محبتاں وچ، انشاءاللہ بھرا تہاݙا ہک ݙیہاڑ نہ ہک ݙیہاڑ وائرل تھیسی سہی۔ اللہ حافظ، ملدے اڳلے پیارے سوہݨے اچھے ولاگ وچ۔ دعا یاد رکھے۔